السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. درس جديد اليوم في ليكسيك تيماتيك لا سونتي اي لا مالادي. غادي نشرح هذا الدرس وغادي نخدمو هاد جو مونطرين جو ميفالي صحة 101 على بركة الله. انطرو ورجعو من الليكسيك. هاد المرة الليكسيك تيماتيك لا سونتي اي لا مالادي. ليكسيك تيماتيك في لو فاكسان، كاع الكلمات اللي تطلقوا في لو فاكسان سميتهم ان ليكسيك. اقرا. J'observe et je découvre. Le vaccin est un produit administré à une personne pour l'immuniser contre une maladie. إذا لو فاكسان راه معروف، واللقاح هو واحد المنتوج. Le vaccin est un produit administré à une personne pour l'immuniser contre une maladie. اللقاح هو منتوج اللي تنستعملوه للشخص باش نعطيه واحد المناعة ضد مرض ما. نزيد دوزيام باراغراف. La vaccination est pratiquée pour créer une immunité. Pour créer une immunité contre certaines maladies. Certaines maladies graves et contagieuses comme la variole, la tuberculose et autres maladies. La vaccination pratiquée pour créer une immunité contre certaines maladies graves et contagieuses. إذا اللقاح تنطبقوه باش نخلقوا واحد المناعة في الجسم ديال الإنسان اللي تقاس بمرض معدي بحال لا فاريول وهو الجدري، لا تيبركلوز هو المرض ديال الصدر، وبدا يجي عندنا مرض الرئة وأمراض أخرى مثل اسمو لا غريب، مثل لا مينانجيت، بزاف ديال الأمراض. زيد. Quand on est vacciné, on est protégé parce que le vaccin ne laisse pas ces maladies nous attaquer. إذا النتيجة هو أننا ملي نديرو اللقاح كونط اوني فاكسيني تنكونو محميين، أو ني بروتيجي هي محمي، لأن لو فاكسان ما تيخليش هاد الأمراض تهجم على الخلايا ديال الجسم ديالنا. Quand on est vacciné, on est protégé parce que le vaccin ne laisse pas ces maladies nous attaquer. إذا الفاكسان هو حماية ضد هاد الأمراض باش ما تهجمش على الخلايا ديالنا. بالنسبة لهاد الأسئلة أو هاد الأسئلة اللي هنايا غنخلي لكم في السكرين، لأن غالب المقررات اللي كتكون في المدرسة كيديروهم غالي كيديروهم اون اكري. جو ميفالي جو مونطرين جو ميفالي، هادوك هما اللي كيكونوا اون اكري. دابا غادي نقراو جغرافيا، راه غنخلي لكم هادو في السكرين. D'abord, gératien. Les mots et expressions utilisés pour parler du vaccin et de la vaccination constituent un lexique. Constitue, c'est un verbe. Constitue un lexique thématique. Les temps utilisés sont le médecin. Les termes utilisés sont le médecin, le vaccin, un produit, la vaccination, la maladie, la variole, la tuberculose, l'immunité contagieuse administrée
immunisé, vacciné, protégé, etc., etc. إذن les mots et expressions utilisés pour parler du vaccin et de la vaccination constituent un lexique thématique. وهاد جو retiens خاصها تحفظ ضروري تحفظ المسائل هذه لأن تتعاونكم باش ديروا اون ريداكسيون إنشاء وتعاونكم على الكوميونيكاسيون. تيخص الفاكسان تنعرفوا الكلمات اللي نقدروا نستعملوا. لو فاكسان هو البرودوي لا فاكسيناسيون هي عملية اللقاح. لا مالادي معروفة، لا فاريول هو الجدري، لا تيوبركلوز هو مرض الصدر، ليمينيتي مناعة، كونتاجيوز معدي، ادمينيستري تنستعملوه، ايمينيزي راه من الفاميلا ديال ليمينيتي بحال ايمينيزي هي تندير واحد الحماية للذات ديالي. فاكسيني سي ان فيرب فاكسيني جو سوي فاكسيني إذا درت اللقاح. بروتيجي هي محمي حماية ضد هاد الأوبئة. دابا غادي نمرو جو مونطرين غنجاوبو على هاد الأسئلة على بركة الله. Je m'entraîne, complète chaque phrase avec le mot qui convient. Allez, vas-y. Vaccination, maladie, immunisé, vaccin, malade, vacciné. Le vaccin. هنا غنديرو le vaccin ياك؟ Le vaccin. Le vaccin est un produit qu'on t'injecte ou qu'on te fait avaler quand tu n'es pas zid. vaccin. قرأ la phrase. Le vaccin est un produit qu'on t'injecte ou qu'on te fait avaler quand tu n'es pas vacciné. Immunisé contre certaines maladies graves. Certaines maladies graves. La vaccination est nécessaire parce qu'elle le protège des maladies contagieuses. أنا هاد الفقرة ديال جو مونطرين يتمرن اللقاح وضروري الحماية ديال الجسم ديالنا ضد الأمراض المعدية. ودابا غادي نمرو للتمرين الثاني 8. À l'aide des mots de la rubrique je retiens constitue un petit texte. غادي نعمرو هادو غنصايبو ان بوتي تكست ياك بلي مو دو لا روبريك هادو كاين فاكسان فاكسيني هادشي الكلمات اللي شتي قبل هما اللي غتخدم دابا. انا كنقترح ندير hier je suis parti avec maman chez le médecin. ماشي maman chez le médecin. hier je suis parti maman chez le médecin. البارحة ذهبت أنا أمي عند الطبيب. pour faire vacciner. لأجل لقاح أخي الصغير ضد المرض. حولي أنا الغلط ما كايناش accent à la fin. Mon petit frère contre la vaccinée contre la maladie. contre la maladie المسمات appelée tuberculose. هو الربو ولا مرض صدر الربو أو مرض صدر. Le médecin a dit à maman que mon petit frère est maintenant
immuniser. Immuniser, bien. الطبيب قال لي أمي بأن أخي الصغير الآن راه ملقح ضد مرض الربو، la tuberculose. Il ne peut pas attraper cette maladie. إذا راه محميدة من هذا المرض وراه ما غاديش يجي هذا المرض نهائيا. والآن دابا غنمرو je m'évalue par les mots qui n'appartiennent pas à lexique thématique Une partie au lexique thématique de la vaccination. كاينه لا مالادي لي ليبيد ما كتعلقش ب لي مالادي. اذا غادي نباغيو عليها لو ميدسان لي ميديكامون. هذا لو سوجي دابا شنو فهمنا خصنا نجاوب على هذا باش نباغيو لي ليبيد راه ما داخلاش معاها. لو ميديكامون حتى هو ما داخلش. شنو الميديكامون لا فاكسيناسيون ليمونيتي لا فارماسي حتى هي لا. شنو لا فارماسي شنو لا تو لو فاكسان سيتي لو فاكسان لا لو فاكسان داخل immuniser la variole la tuberculose contagieuse هادي لي فيتامين غنباغيوها لي غليسيد هي غنباغيوها لاسبيرين هي غنباغيوها. هنا كنكونوا سالينا هاد التمرين 89 وغندوزو التمرين 10. écris une phrase sur le vaccin. هنا تقدروا تستعملوا هاد الجمله وهذه راه هذه راه غلطه. تقدروا تستعملوا هاد الجمله ولا غادي نكتبوها دابا sur le livre. هانتوما الآن بعد ما كتبناها. Le vaccin est une préparation administrée dans le but d'immuniser l'organisme contre des maladies contagieuses. Administrer 2 œufs, la préparation féminin, administrer ça تكون féminin 2 œufs. سمحوا لنا على هذا الغلط راه هو صححنا هنايا وهنايا كنكونوا سالينا الدرس ديالنا. في الدرس ديالنا مي زابرونتيزاج اون فرونسي 6e année primaire. تسناونا في حلقه جايين. السلام عليكم.